روهڙي ۾ يونين آف جرنلسٽ جا عهديدار چونڊيا ويا آهن. پاڪستان فيڊرل يونين آف جرنلسٽ جي نگراني هيٺ سکر يونين آف جرنلسٽ جي صدر سليم سهتو، جنرل سيڪريٽري جاويد جتوئي ۽ سينيئر نائب صدر جلال الدين ڀيو جي نگراني ۾ چونڊون ٿيون. چونڊن ۾ عبدالجواد عباسي صدر، جمشيد قريشي سينيئر نائب صدر، ايم آڪاش جاگيراڻي نائب صدر، محمد شفيق شيخ جنرل سيڪريٽري چونڊيا ويا. حافظ عبيدالله لکڻ ۽ آصف علي جاگيراڻي joint secretary, press secretary Wajid Ali Mirani, خزانچي عديل احمد بلوچ ۽ آفيس سيڪريٽري لاء عاطف شاهه عرف غلام مصطفيٰ شاهه بنا مقابلي ڪامياب ٿيا. ايگزيڪيوٽو ڪاميٽي لاء عنايت جاگيراڻي، مجاهد بوزدار، عبدالحق جاگيراڻي، عبدالخالق مڱريو، اي ڊي گهنيو، راجا جاگيراڻي، راجيش ڪمار، زبير عباسي، سيف الله بلوچ ۽ ارشد ملڪ چونڊيا ويا. ان موقعي تي سکر يونين آف جرنلسٽ جي صدر سليم سهتو چونڊيل عهديدارن کي مبارڪون ڏنيون. سکر پروگريسو الائنس جي سيڪريٽري ارشاد پيرزادو يونين آفيس پهچي عهديدارن کي مبارڪ پڻ ڏنيون.